اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اڄ ساݙے نال موجود ہن جناب ملک پاکستان دا بہت بڑا نام، جنہاں کوں تساں اکثر فلمیں اچ، ڈرامے اچ ݙٹھا ہوسی، اور ساݙی خوش قسمتی ہے کہ اڄ جھوک دے پلیٹ فارم دے اتے موجود ہن قیصر پیا صاحب، جنہاں دے اکثر پروگرام کامیڈی حوالے دے تساں ݙیہدے رہندے وے، اور یقیناً ساݙے سرائیکی وسیب دے چ ایں ٹائم موجود ہن۔ اساں سب توں پہلے تے انہاں کوں ویلکم آکھسوں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن، اور اوں توں بعد انہاں نال ڳالھ مہاڑ کریسوں کہ تہاݙا شوبز دا جیڑھا سفر ہے، او کیسا گزردا پئے اور تہاکوں کیسا فیل تھیندا ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، کیا حال رضوان بھائی، آپ ٹھیک ہیں سب؟ جی، اللہ کا کرم، شکر الحمدللہ۔ اچھا سر، اے ݙسیسو کہ تہاکوں سرائیکی وسیب اور سرائیکی وسیب دے وچ آ کے کیسا محسوس تھیندا پئے؟ سر، یہ میٹھے لوگ ہیں اور مٹھاس مل رہی ہے، پیار مل رہا ہے اور بڑا اچھا لگتا ہے۔ جب بھی ملتان ڈرامہ کرنے آتے ہیں تو بڑی محبت ملتی ہے اور میری یہ ڈرامہ کر کے تو ایک خواہش ہے کہ جب بھی ٹائم ملے تو میں ضرور ضرور ملتان ڈرامہ کیا کروں۔ اچھا قیصر بھائی، اے ݙسیسو کہ شوبز دے نال تہاݙا کتنے عرصے توں وابستگی ہے؟ یہ تقریباً 20 سال سے اوپر تو ہو ہی گئے ہیں، 20-21 سال کے لگ بھگ میں اسٹرگل کر، بیچ میں ڈال کے، سارا کچھ ڈال کے، آٹا چینی سب کچھ بھی ڈال کے 20 سال کے قریب ہو گئے ہیں۔ قیصر بھائی، سب توں خوبصورت سوال کہ تہاݙے استاد محترم کون ہن؟ استاد جی میرے، جب سٹارٹ شروع کیا تھا تو رشاد کمال صاحب میرے استاد تھے، پھر وہ تھوڑا سا غائب ادھر ادھر۔ تو میں دو استاد، جو استاد تو سب ہیں جو سینئر، جنہوں نے ایک لفظ بھی سکھایا وہ استاد ہوتا ہے۔ لیکن ارشاد کمال صاحب فیصل آباد سے، اور پھر سلیم البیلا صاحب جن کو میں نے پھر جوائننگ دی اپنی استادی شاگردی کی، گنڈا بند شاگرد۔ اچھا قیصر بھائی، اے ݙسیسو کہ پاکستان دے وچ تے ماشاءاللہ پاکستان دے تساں بگ سٹار ہی وے، ایندے وچ تے کہیں کوں ݙسݨ دی ضرورت کائنی۔ پاکستان توں علاوہ تساں کتنے کُ ملکاں وچ ڳئے ہو؟ پاکستان تقریباً جی وہ امریکہ کے علاوہ تقریباً سارے ملک جو Australia, New Zealand, England, Europe, Canada, بلا بلا، جتنے بھی وہ ملک ہیں، وہ بس وہ ڈرامہ کرنے گئے ہیں، کام کرنے۔ اور یہ یورپ، انگلینڈ اس لیے، وہ کیا، امریکہ اس لیے نہیں جا سکے کہ وہ جب وہ 9/11 کا واقعہ ہوا، اس کے بعد ڈرامہ گیا ہی نہیں، نہیں تو ادھر بھی ضرور جاتے ہیں۔ باقی الحمدللہ ساری دنیا میں ہم چکر لگا چکے ہیں اور جاتے رہتے ہیں۔ ابھی بھی فلم کرنے جائیں گے انشاءاللہ انگلینڈ، تو اکتوبر، 25 اکتوبر یا 26 اکتوبر کو انشاءاللہ۔ قیصر بھائی، ایں ٹائم تک تہاݙیاں مارکیٹ وچ کتنی فلمیں جیڑھیاں آ چکی ہیں؟ فلمیں تو میں نے دو تین کی ہیں، لیکن ایک میں نے ابھی کی لوڈ ویڈنگ کے نام سے، جو فہد مصطفیٰ، مہوش حیات، کراچی، وہ پینل کی ایک فلم تھی جو انٹرنیشنل چلی ہے وہ فلم، پوری دنیا میں چلی ہے وہ فلم، اور ایشیا میں اس نے ایوارڈ بھی جیتا ہے۔ مثلاً ساری ایشیا کی فلمز جو فیسٹیول ہوا تھا، تو لوڈ ویڈنگ میں نے وہ فلم تو میں نے ایک ہی کی ہے، باقی میں نے وہ کچھ وہ گجر کھڑاک، یہ وہ ایک دو انٹریاں کی تھی، لیکن وہ ان کو گنتا ہی نہیں ہوں۔ قیصر بھائی، اے ݙسیسو کہ تہاݙی، میرا پرسنل سوال ہے کہ تہاݙی پسندیدہ کیڑھی ایسی زبان ہے جیندے توں تساں متاثر تھیندے ہو؟ پنجابی زبان مجھے بہت پسند ہے، اس کے بعد سرائیکی۔ یہ نہیں کہ آپ بیٹھے ہیں میرے پاس یا ایسی کوئی بات ہے۔ میں نے آغا ماجد صاحب سے، ندیم ننھا صاحب سے بڑی کوشش کی سرائیکی سیکھنے کی، لیکن مجھے نہیں آئی۔ نہیں، اگر مثال ہے، سارے ناظرین جیڑھے تہاکوں ایں ٹائم جھوک ٹی وی تے ݙیہدے ٻیٹھن، اگر اساں تہاکوں گزارش کروں، ریکویسٹ کروں کہ کوئی ہک ادھا جملہ سرائیکی دا، اگر مطلب پریشانی نہ ہووے تاں۔ نہیں، آپ مجھے بتا دیں، وہ بول دوں گا۔ مجھے تو اتنا ہی وہ یاد ہے، رل تے ڳئے ہیں پر چس بڑی آئی ہے۔ رل تے ڳئے ہیں پر چس بڑی آئی ہے۔ وہ بھی پی ٹی I کو ووٹ دیا نا، اس لیے یہ بات کہہ رہا ہوں۔ اچھا، اچھا۔ ساݙے سرائیکی دا ایک بڑا، ساݙے کول کوئی مہمان آوے، ساݙے کول ساݙے علاقے چ کوئی بندہ آوے تے اساں آہدے ہیں، سڄݨ آون اکھیں ٹھرن، ست بسم اللہ، جی آیاں کوں۔ نہیں، میں بڑی محبت ملتی ہے۔ میں ویسے بھی ڈرامہ جب بھی آتا ہوں بابر تھیٹر میں کرتا ہوں، کیونکہ وحید ڈوگر صاحب جو پروڈیوسر میرے بھائی ہیں، بڑے بھائی ہیں، پروڈیوسر نہیں ہے، تھیٹر اونر نہیں ہے، ان کے ساتھ ایک ریلیشن شپ ہے، تو جیسے سب کے ساتھ اچھا تعلق ہے، لیکن بڑا پیار ملتا ہے، بڑی محبت ملتی ہے اور مہمان نواز ہے ملتان کے لوگ۔ اور یہ ڈرامہ جو ہم کر رہے ہیں، اتنی محبت دی ہے لوگوں نے، اتنے لوگ جھوک در جھوک آئے ہیں، تو بڑا اچھا لگا ہے، بہت ہی اچھا لگا ہے، اور انشاءاللہ ہم آتے رہیں گے انشاءاللہ۔ سر، میرا آخری سوال کہ ایں ٹائم جیڑھے ناظرین تہاکوں جھوک ٹی وی تے ݙیہدے ٻیٹھے۔